گوادر ءَ حق دو تحریک بلوچستان ءِ کارکنانی دستگیری ءِ سبب ءَ مکران ءِ جدا جدائیں دمگ گوادر، تربت، پسنی، اورماڑہ ءِ لس مہلوک ءَ شٹر ڈاؤن ہڑتال کتگ ءُ ترندیں زہرشانی کنگ ءِ ہمراہی ءَ روانک کشتگ ءُ بلوچستان سرکار ءِ ہلاف ءَ نعرہ بازی ہم کتگ۔ اے درگت ءَ پسنی ءُ اورماڑہ ءِ حق دو تحریک ءِ کارکناناں اورماڑہ ءُ پسنی ءِ زیرو پوائنٹ ہم سرجم ءَ بندش کتگ۔ اے درگت ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوادر ءَ ننداک ءَ گوں تران کتگ ءُ گوشتگ کہ اے ما وتی جائزیں لوٹانی لوٹ کنگ ءَ انت ءُ اے مئے سرا اے وڑا ظلم ءُ زورانکی کنگ ءَ انت۔ مارا جتگ ءُ مئے کارکنان ہم دستگیر کتگ انت۔ گیش مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ مئے سرا ہچ چکا ظلم ءُ زورانکی بکن انت، بلے ما وتی حقاں چہ شمارا پچ گریں۔ دست ءَ چست کرے، لوگ ءَ رے۔ جب تک واجہ مارا دست ءَ نہ، شما لوگ ءَ رے۔ جب تک واجہ مئے دست ءَ نہ، لوگ ءَ رے۔ سربندر ءِ مات ءُ گوار درتکا، کوسٹل ہائی وے بلاک کتا۔ پسنی ءِ غیرت مندیں مات ءُ گوار درتکا، زیرو پوائنٹ بلاک کتا۔ اورماڑہ ءِ مات ءُ گوار درائیگایاں۔ مرچی کوسٹل ہائی وے بلاک، مرچی گوادر بلاک۔ آرمی منا را چیا جا؟ چیا منا جا؟ مئے کارکنا جا؟ مئے قائدینا جیل کا؟ مئے اسٹیبلشمنٹ مردما؟ گڑا مارا چیا جا؟ مئے کارکنا چیا با؟ مئے دھرنا سر پوج کشی چیا کا؟ اسٹیبلشمنٹ مردم ہمایاں مرچی گوادر ءِ مات ءُ گوار جتگ انت، مرچی کوئٹہ اسلام آباد ءَ پاد ہنی انت۔ وتی حقاں گریں، وتی حقاں گریں، وتی حقاں گریں، وتی حقاں گریں۔ مرچی سردار اختر مینگل اسلام آباد انچو گلیں، انچو گلیں، بلے کمو ناراضیں۔ پاک فوج ءِ آرمی چیف حافظ صاحب اتکا، یہ گوشی، میں نے آپ کو بتایا تھا، ہمیں دو بلوچوں کے لاش چاہیے۔ گیش مولانا ہدایت الرحمان ءَ گوش انت کہ مارا پرچیا جن انت، پرچیا مئے سرا ظلم ءُ زورانکی کنگ ءَ انت۔ ما و اسٹیبلشمنٹ ءِ مردم نہ انت۔ اسٹیبلشمنٹ ءِ مردم ہما انت کہ آہاں مئے مات ءُ گوارانی سرا ظلم ءُ زورانکی کتگ ءُ وت کوئٹہ ءُ اسلام آباد ءَ شاد ءُ گل انت۔ گیش زانگ بہ بیت کہ گوادر ءِ لس مہلوک ءَ ڈی I جی آفس ءِ دیما ترندیں زہرشانی کتگ ءُ پولیس ءَ زہرشانی کنوکانی سرا شیلنگ کتگ۔ ہمائی سبب ءَ دو مردم ٹپی ہم بوتگ۔ وش نیوز، گوادر۔